ڪرايو ڏوڪڙ رمون ڏوڪڙ ڪرايو ڏوڪڙ ڪرايو رمون ڏوڪڙ. ڌيڱاڻا منهنجو هن سان عشق ٿي ويو آ، ڳالهه سمجهين ڇو نٿو؟ ڇڏ وڏا، ڪٿي هو ڪٿي تون. اڙي هيڏي آ هيڏي. حسينا ايٽم بم جا پٽ ڪاڏي ٿونا به وڻندو اٿئي. وچ روڊ تي بيٺا هو ٿيا، تان ڪجهه ٽي سائيڊ ڪري پيو ٽپين. هل ڙي هل هل، ڀيڙا اٻاڙي آ پٽ هل. ٽيلو. رمو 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 ڀ ڀ. ڀينڊيون کپني؟ ڀ ڀ. ڀت ٿي ڪري آ. ڀ ڀ ڀ. اڙي ڀلا ڀنگ پيتي ٿي ڇا؟ ڀينڊو ٿو ٿئي. ۽ غلط ڳالهيون وٺي دير سان ٻڌائي نڪر ڙي ڏاڪي مان هل. او رمو ٻاهر نڪري آ، ڪرايو ڏوڪڙ ٻاهر نڪري آ. ها شمو پنهنجا ٻار وٺي آ. اي ٻار نه اي ٻار نه اي. اڙي رمو چوان ٿو ٻاهر نڪري آ. او رمو ٻاهر نڪري آ ٻاهر. شمو ٻاهر نڪري آ. الله پر هن جو علاج نٿا ڪريو هن جماعت کان علاج ڪنن جو نٿا ڪريو پراڻي بس اسٽان تي وڃي علاج هن جو ڪران ڪن جو. اڙي مان ٿو چوان رمو ٻاهر نڪري آ تون ٻاهر اچو رمو ٻاهر. اڙي اندر صفائي ڪئي آ سڄر سڄر. اڙي پري ٿيو پري ٿيو ڇو انڌن مکين وانگر چنبڙي آيو ڏوڪڙ ڪرايو ڏوڪڙ. وري اندر وڃي تون ڪن ڪرين ميڊم توکي بڻي بوٽ ته مونکي بڻي. اڙي مان ڪن ڪندس. اڙي مونکي ڇڏيو مان اندر وڃان. هو جيڪي ٽي ڪن اندر رهايا اٿو ڏوڪڙ ڪرايو ڏوڪڙ. رمون ڌيڱاڻو ورو نه اندر ڪانهن. رمون ورو ڌيڱاڻو اهي ته نالا مون وتا ئي ڪونهي. توهان کي ڪيئن خبر پئي ته مان انهن کي ٿو ڳوليان ڪرايو ڏوڪڙ. اڙي بابا اسان پاڻ انهن ڪميڻن ٽنهن جاهلن مان ڦاٿا آهيون. مون کي نه هٿ اچي ويا ته ڏاڍي مار ڏني توسان. چاچا اڳي ته بابا اٺين ڏينهن صفائي ڪندا هئاسين پر جڏهن کان اهي ٽئي چنڊا نڀاڳا آيا آهن روز صفائي ٿي ڪرڻي پئي. اسان جا ته هٿ ئي سور ٿا ڪن. مان توهان کي ٻانهون ٿو ٻڌايان اهي ڪٿي به هجن مون کي ٻڌائجو مون کي ڏاڍو پريشان ڪيو اٿن. ڏوڪڙ ڪرايو ڏوڪڙ مون کي سڀاڻي پئسا ڏئي وڃن نه ته سٺو نه ٿيندن. ها ڪونه ٿيندن. اڙي ٻوڙا ڇا ڪونه ٿيندن؟ ڪجهه به نه چيو آ ڪونه ٿيندن اهو. کي لڳي ٿو ته ڪاڻا مون توکي ڪٿي ڏٺو آهي. چاچا مان گهڻن هنڌ صفائي ڪندو آهيان، ڊاڪٽرن وٽ، وڪيلن وٽ، ججن وٽ، بهرحال ڪٿي نه ڪٿي ڏٺو هوندي. چڱو مان هلان ٿو ۽ ممري به هلون ٿا اچو ڏوڪڙ ڪرايو ڏوڪڙ. هل.